سلام كبرات تخاتلتي داسني اكسترا نحجاب استدالو علتا وزيناتات سراويت إيرترا سراويت فدرال إثيوبيان أبدوبات سودان ببزح معرادهم حيلتات إمارات كاب عصب يوص هلاوم أبي إثيوبيا زكاية زلو ناي أورومو تقاومو سومال آقات إمزولو بوليتيكا وقلولو سودان حدش كابين منيسترات ممسراتان كالإنز دس زيناتات حيزلكم متيلغو أبزا چانل دمانا ووتر تخاتلتن موخان سابسكرايب كتقبرو بخبري عدمكم سراويت إيرترا مسراويت فدرال إثيوبيا أبتي إيرترا سودان إثيوبيان زراغب سلساو كورنا عزخون الدوب يتأخغب كم زولة تقليسو ازي بحانت سودان تريبيون اتبهال مع كان زينة تزرقح زولة سابساب كم زحبروخا أبز اوان كاب كلل تقراي ناب سودان زااتو سدتنياتات عغنو وحيدو خمزولو سراويت إيرتران إثيوبيان كا أبتو دوبات عاريدو بمهلاو سدتنياتات دوب كي سوغرو يخلكلو كم زلو دحر مقلاصا نتا مع كان زينة أبزوبا قدارف زركب لؤخا كم زحبرون دحر كوينو سراويت إيرتران سراويت إثيوبيان مس سودان أبز الدوب مساب زوبا كسلا زركب الديمان حمدايتن أبز بهال كبابي أبزولو دوبات ببزح عاريدو خمزولا غليصا سراويت إيرتران سراويت فدرالن أبت خبابي ببزح زعردولو زولو مخنيات دما حيلتات حوحات أبز اوان أبت كاب حمرا وصيخا كافتا حمرا أبز بهال كبابي زولو غوبوتات ببزح يتأخخو بمهلاوم كم زخونا يا غليصا تركب كم زفلت أبز كبابي كابز حلفه ورا حدا جميرو بتتقاقامي قجت يكايت كم زولو زر إبارع أبناي ستلايت سئلتات كرأز صنح خوينو حيلتات حوحات كأن زم السودان زداو بوتاتات نمحز كاب حمرا وصيل كاب زولو قوبوتات مس حيلتات فدرالن سراويت إثيوبيان يقاج أو كم زلو يتغليصو نزي أخا حانت الدامني ويستبهال كالي ناي سودان مع كنزينا سراويت إيرترا أبقون سراويت فدرال كوينو أنصار حيلتات حوحات أبستخايدة كوني الدحر مستافو أبز حلفك أربع معلتات كاب كبابيتات دانشان أب كبابي أمنا حجر تميليسو كمزولو اتيام منقوزوم سلست حيلتات زتقبرو وقخا كاب حمرا أستات 5 كيلومتر رحيقا أبزولو قوبتات أبز عبلولو كبابي كمزخوني أغاليزا تمالون أما حبراو قصات إنترنت زتزرقح السئلتات كم زرقيو سراويت فدرال بزحز اللوان أورالاتن تويوتان زعينتن أشتو تهدراوين مكاين زركبو 207 مليمتر زعينو تكبت تبرد زحق وفق أفلاي كاب حمرا وصيل كاب زلوهم السودان أبزدوب كومدما كاب تحيلتات حوحات زلو وكبابيتات رحوق أبزي كون كبابي كعردي ترأيو كم زفلت أبز خبابي دوب سودان سجير كاب زلو العلوي أبز بهالبوتا أمونغو سراوي سودانين سراويت فدرال إثيوبيان قجت زتخايده خوينو بتحدا وغندما أبحث الرحقات مزركبو حيلتات حوحاتون زحلفك أربع سومنات مسراويت إيرترا خوينو وقا كم زنبرا يزحبر زلا ازي كم زيلن كل دمان هلا وسراويت إيرترا بتقراي زملكت حبرت أوروبا تمالا وصيوا بزنبرا مغلصي كمتي ناي حبرات منغستات أمريكا مغلصي سراويت إيرترا كاب تقراي كوصي صوي نيرو لمدما إيرترا نزناي حبرت أوروبا صوعيت ملس زخون مغلصي أوصي ازلا ازي حجيب منستر زينا إيرترا يمانه قبر مسقل وصي زلو حدش مغلصي حبراو مغلصي لعلو توكلتي حزب حبرت أوروبا اب غداي كلل تقراي بسنكت عشش زبلو مسرتاو غدايات زسكفيو ابتي حقتا نمركاب زلا أخلوخ يسدل زلا جزية موسخ أجرامي زجبرا اتمجلس إن حبرة أوروبا نتحوحات زغطلو زنبرة زتمرز بوليسي علي تاو تكالا سرحان مجباتن عششيلو بتي يجدد للزبالو علي تاو جونتي حزينو كومون بتوسخي حوحات دحرتنا يسمرانا كل التشحن 10 شومنتنا يسلام سمع علم لغ حقتاتن اتحبرت أوروبان كالوت حيلتاتن زعارلو سمع الجرس بمتحس لولاو مريت إيرترا محازي قصيلو أبز خلق حبرت أوروبا مورلاو قديتو عشش بمبال بليونات زقمات باجتا وحاجزات بمهب قد قلبو تقبراتو كزايد أبركوتو يجيرو بمبال حبرت أوروبا كابني إيرترا زوقس بوليسيتاتو داغماي كمرمر يقبو كبليو يمانا قبر مسقل تحبرت أوروبا تمالي سراويت إيرترا كاب كل التقراي كوتس ألو إيلو زوتس مغلطي ملسي أوت يزركب أب إيرتراويت ودب عسب زصنحو حيلتات حبرات إمارات عربي يوصو خمزلو تغاليصو ازي حدش معباله زخونه موصاناي حيلتات حبرات إمارات عرب كاب عسب مغنياتو كساب حجه كونت زي تغلصه ابز زحلفه قربه معلتات ناي ساتلايت سئلتات كم زنصرو غنا بزح زلو النبرت كصعنا زخلا نفرتي إمارات نابتيا ودب عسب زلو مدبر اندا تملالسا بزح زلو النبرت ناب إمارات كغعزا كم استرايا زي كمتيا ورح 10 تخلته نابت ودب زمص زنبر النبرت ابز اوان غن اتن كاب ناي ساتلايت سئلتات كرايا زخلا نايتم حيلتات مكاين غعيزن كم زلوا تغليص
ገሊጹ ከምዚ ዝከር ኢማራት ከሳብ ሕጂ ዝኾነ መልሲ ኣይተሃበሉ እምበር ሓይልታት ሕወሓት ኣብቲ ኣብ ትግራይ ዝግበር ዘሎ ኩናት ድሮን ኣሳቲፋ ከምኡ ድማ ከቢድ ኣጽዋር ሓይልታቶም ከም ዝዕነወት ዝኸሱ ኮይኖም ሓደ ናይ ቻይና ማዕከን እውን ኢማራት በተንሰብ ኣልቦ ነፈርታ ጌራ ኣብ ናይ ትግራይ ኩናት ብዝሕ ዘለዎ ክሳራ ዘስዓበ ዕላማታት ብልክዕ ከም ዝሃረመት ገሊጹ ነይሩ ብጀካ ዝውን ሓይልታት ኢማራት ንወደብ ዓሰብ ነቶም ኣብ የመን ዝንቀሳቐሱ ሑቲ ዝበሃሉ ዕጡቃት ንምጥቃዕ ኣብ ጥቕሚ የውዕሎ ከም ዝነበረ ዝግለጽ ኮይኑ ኣብዚ እዋን ግን ምስ ምምጻእ ሓድሽ ምምሕዳር ባይደን ነቲ ናይ የመን ውግእ ጠጠው ከብሎ ይደሊ ዘሎ ብምዃኑ ከምኡ ድማ ኢማራት እውን ካብቲ ናይ የመን ውግእ ከም ዘንሰሓበት ገሊጻ ብምንባራ ሓይልታታ ካብ ዓሰብ ተውጻሉ ዘላ ምኽንያት ክኸውን ከም ዝኽእል እዩ ዝግለጽ ኣብ ናይ ኦሮሞ ፖለቲካዊ ምንቅስቓስ ፍሉጣት መራሕቲ ዝኾኑ ጀዋር መሐመድን በቀለ ገርባን ዝርከብዎም ብርክት ዝበሉ ኣብዚ እዋን ኣብ ቤት ማእሰርቲ ዝርከቡ ፖለቲከኛታት እቲ ቅድሚ 11 መዓልታት ዝጀመርዎ መግቢ ናይ ምሕሳም ኣድማ ጌና ይቕጽልዎ ከም ዘለዉ ይገለጸሉ ኣብ ዘሎ ግዜ ኣብ ክልል ኦሮሞ ኣብ ዝተፈላለየ ከባቢታት ሰላማዊ ሰልፊ ከም ዝተኻየደ ተገሊጹ ሓንቲ ኣዲስ ስታንዳርድ እትበሃል ናይ ኢትዮጵያ ማዕከን ገሊጻቶ ከም ዘላ እቲ ካብ ዕለት 5 ናይ ዝወርሒ ጀሚሩ ዝተኻየደ ሰላማዊ ሰልፍታት መፍታሕ ናይቶም ናይ ኦሮሞ ፖለቲከኛታት ዝኾኑ በዓል በቀለ ገርባን ጀዋር መሐመድን ሓምዛ ቦሮናን ዝሓትት ዝነበረ ኮይኑ ኣብ ኣምቦ እትበሃል ከተማ ኣብ ዝነበረ ተቃውሞ ከዓ ብዙሓት ኣብ ሰላማዊ ሰልፊ ዝተሳተፉ ተምሃሮ ብፖሊስ ከም ዝተኣስሩን ከም ዝተሃርሙን ገሊጻ እዛ ማዕከን ቀጺላ ካብ ዕለት 5 ናይ ዝወርሒ ጀሚሩ መፍታሕ በዓል ጀዋር መሐመድ ዝሓትት ብዝሕ ዘለዎ ሰላማዊ ሰልፍታት ብተምሃሮ ካልኣይ ደረጃ ኣብ ከተማታት ኣምቦን ድሬዳዋን ክካየድ ድሕሪ ምጽናሕ ሕጂ ግና ናብ ከም ሻሽመነ ዝኣመሰለ ካልእ ከባቢታት እትክልል ልሒሙ ከም ዘሎ ገሊጻ ትርከብ ኣብ ሃገረ ሶማል ዘሎ ፖለቲካዊ ቆለውላው ሰማይ ዓሪጉ ይበሃለሉ ኣብ ዘሎ ግዜ ተቃወምቲ ሓይልታት እቲ ሃገር ትማሊ ኣብ ዘውፅዎ ሓበራዊ መግለጺ ፕሬዝደንት ፋርማጆ ዕድመ ስልጣኑ ስለ ዝወደአ ከም ፕሬዝደንት ሶማልያ ኣፍልጦ ከም ዘይህብዎ ኣፍሊጦም ንሶም ኣፈኛ ባይቶ ዘባዊ ምምሕዳራትን ከምኡውን ወከልቲ ተቃወምቲ ሰልፍታትን ዘለውዎ መሰጋገሪ መንግስቲ ነቲ ሃገር ናብ ምርጫ ገጾም ክመርሕዋ ጻውዒት ከቕርቡ እንከለዉ ሰራዊት እቲ ሃገር ድማ ካብቲ ዘመነ ስልጣኑ ኣብቅዑ ዝበልዎ ፕሬዝደንት ፋርማጆ ትእዛዝ ከይቅበል ተሓሳሲቦም እዚ ነቲ ኣብ ኢትዮጵያ ቅድሚቲ ውግእ ዝነበረ ኩነታት ትግራይን መንግስቲ ፌደራልን ዝመሳሰል ናይ ሶማል ኩነታት ኣብ ገለ ካብተን ብርእሲ ምምሕዳር ዝመሓደራ ዞባታት ነቲ ፕሬዝደንት ዘመን ስልጣኑ ስለ ዘብቅዐ ካብኡ ትእዛዝ ከም ዘይቅበላ ከምኡ ድማ ብሰላማዊ መንገዲ ስልጣኑ ከረክብ ምርጫ ክግበር ናብ ምሕታት ዝርከባ ኮይነን ትማሊ ፍርቂ ለይቲ ከዓ ዘመነ ስልጣን ፋርማጆ ኣብ ዘብቅዓሉ ከተማ መቃዲሾ ተቃወምቲ ሓይልታት ናይ ተሓጓስ ንላዕሊ ይትኩስዎ ብዝነበሩ ጠያይቲ በሪሃ ከም ዘምሰየትዩ ናይ ዓይኒ መሰኻኽር ሓቢሮም ነዚ ኣብ ሶማል ኣጋጢሙ ዘሎ ነቲ ሃገር ናብ ሕንፍሽሽ ከይመርሓ ዝስጋእ ፖለቲካዊ ቀልውላው ንምዝታይ ከዓ ባይቶ ፀጥታዊ ውድብ ሕብራት ሃገራት ሎሚ ብዛዕባ ሶማል ክዛተ ከም ዝኾነ ተገሊጹሎ ከምዚ ፍለጥ በመሰረት ቅዋም እቲ ሃገር ሶማል ትማሊ ዕለት 8 ለካቲት ፕሬዝደንታዊ ምርጫ ከተካይድ ዝነበራ ኮይና እቲ ምርጫ ከዓ ብከመይ ይካየድ ኣብ ዝብል ኣብ መንጎ ፌደራላዊ መንግስትን ዞባዊ ምምሕዳራትን ክካየድ ዝጸንሐ ልዝብ ብ5 ለካቲት ብዘይፍረ ብምውድእ እዩ እቲ ቀልውላው ተፈጢሩ ዘሎ ንሱዳን ብግዚያውነት ክመርሕ ዝጸንሐ ሓመዶክ ዝመርሖ ካቢነ ሚኒስተራት ድሕሪ ምፍራሱ እቲ ናይቲ ሃገር ቀዳማይ ሚኒስተር ዝኾነ ዓብደላ ሓመዶክ ኣብ ሓድሽ ካቢነኡ ኣብ ዝሓለፈ ጥቅምቲ ኣብ ዝተኻየደ ስምምዕ ሰላም ካብ ዝኸተሙ 7 መራሕቲ ዕጡቃት ነበር ረቂሑ ከም ዘሎ ተገሊጹ ከምዚ ዝከር እቲ ቀዳማይ ሚኒስተር ዝያዳ ኣሳታፊ ዝኾነ መንግስቲ ንምስራት ዝሓለፈ ሰንበት ነቲ ዝነበረ ካቢነ ሚኒስተራት ዘፍረሰ ኮይኑ ኣብዚ ሓድሽ ካቢነኡ ድማ ክልተ ሚኒስተራት ካብ ሰራዊት ክመርጽ እንከሎ ካልኦት መብዛሕትኦም ካብተን ዑመር አልበሽር ካብ ስልጣኑ ዝኣለየ ሰልፍታት ተቃውሞ ዝመርሕ ዝነበረ ሓይልታት ንናጽነትን ለውጥን ዝበሃል መንቀሳቐሲ እዮም ተመሪጾም ዘለዉ እቲ ሃገር ብልዑል መጠን ቆጠባዊ ዝቕባበን ሕጽረት መግብን ነዳድን ኣብ ወጥሪ ኣብ እትርከበሉ ዘላ እዋን መዝነት ሚኒስተር ፋይናንስ ንገዲም መራሒ ዕጡቃት ዝነበረ ክኢላ ስነ ቆጠባ ዝኾነ ጀብሪል ኢብራሂም ክወሃብ እንከሎ ጓሉ ነቲ ንምወዳእታ ግዜ ብዲሞክራሲያዊ ምርጫ ቀዳማይ ሚኒስተር ሱዳን ዝነበረ ሳዲግ አልማህዲ ዝኾነት መርየም አልሳዲግ አልማህዲ ከዓ ሚኒስተር ጉዳያት ወጻኢ ክትከውን ቀዳማይ ሚኒስተር ሓመዶክ ረቂሕዋ እዩ ዘሎ ንሕጂ ዝተዳለወ ዜናታት እዚ ነይሩ ብካልእ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም